السلام عليكم، مرحبا بالتلاميذ وتلميذات السنة الأولى بكالوريا شعبة العلوم التجريبية. في هذا الفيديو بحول الله غنشوفو لا سويت دو لا كوريكسيون دي دوفوار ليبر نيميرو 1. Alors, في les vidéos اللي قبل شفنا la correction des exercices 1 et 2. Exercice 1 concernant le cours de la logique, exercice 2 concernant le cours des fonctions numériques. في هذا الفيديو بحول الله غنشوفو la correction d'exercice 3 concernant aussi le cours des fonctions numériques. Alors, l'exercice هو قدامكم. وقف لا فيديو، دير واحد المحاولة مع ليكزيرسيس، عاد ابخي طلق لا فيديو وشوف لا كوريكسيون، يعني بهاد الطريقة غتستافدو أكثر. Alors نقراو l'exercice, soit f et g de fonctions définies par f de x est égal à x carré moins 4x plus 2 et g de x est égal à racine carrée x plus 4. Soit cf et cg les courbes représentatives de f et g, respectivement dans un repère orthonormé O et G. Première question, déterminer dg et dresser le tableau de variation de la fonction g. Alors on commence par la première question, on détermine dg, le domaine de définition de la fonction g. Alors on a dg est égal à x appartient à r, x appartient à r tel que عندي la racine carrée, خصها تشلي وسط la racine يكون positif. Donc tel que x plus 4 supérieur ou égal à 0. ما خصش داكشي اللي عندنا وسط الغاسين يكون نيجاتيف، يعني خص هادشي يكون سيبيريور او ايكال 0. غاسين 0 est égal à 0، داكشي علاش تنديرو هنايا او ايكال. Alors dg est égal à x appartient à r tel que انا دوات بلس 4 للطرف الاخر غتولي موان 4، يعني x supérieur ou égal à موان 4. D'accord, x supérieur ou égal à moins 4 sur moins 4 jusqu'à plus l'infini. Donc نيشان dg est égal à l'intervalle moins 4 نسد معقوفة حيت عندي هنايا او ايكال بلس لانفيني. كاين اللي غيجي نيشان غيدير دي جي تيكالا موان 4 بلس لانفيني. راه شفنا هاد لا فونكسيون في لا فيديو اللي قبل، يعني اخر فيديو شفنا في الدرس، شفنا لا فونكسيون غاسين اكس بلس ا. قلنا لو دومين دو ديفينيسيون ديالها سي موان ا بلس لانفيني. داكوغ، وقلنا بلي هاد لا فونكسيون راها ستريكتومون كروسونت سور سون دومين دو ديفينيسيون اللي هو موان ا بلس لانفيني. عندك هنا بلاصة ا عندك 4، دونك سي موان 4 بلس لانفيني. دونك طلبوا منا هنايا ادريسي لو طابلو دو فارياسيون ديال هاد لا فونكسيون جي. هاد لا فونكسيون قلنا il est strictement croissant sur son domaine de définition. دونك نيشان طابلو دو فارياسيون x غنحط لو دومين دو ديفينيسيون هنايا موان 4 بلس لانفيني. Donc, de la fonction x, f de x, de la fonction strictement croissante sur son domaine de définition. Alors, la tableau de variation, là, le tableau de variation de la fonction g de x. Alors, on passe à la deuxième question. Deuxième question, déterminer df et dresser le tableau de variation de la fonction f. Alors, deuxième question, on détermine df. df ديالنا est une fonction polynomiale. On a f de x est égal à x au carré moins 4x plus 2. Il y a f de x. Alors la fonction est une fonction polynomiale. Alors df نيشان est égal à r. Quel que soit x r راه عنده l'image بهاد la fonction. Donc تنقولو df est égal à r. تقدر تزيد هنايا car f est une fonction polynomiale. باش تعطي la justification pourquoi df est égal à r, car f est une fonction polynomiale. عطاونا ادريسي لو طابلو دو فارياسيون ديال la fonction f. هاد la fonction f مكتوبة sous forme de ax au carré moins 4x plus 2. هادشي راه شفتو في لو ترون كومان، عفوا هنايا ماشي moins 4 يعني plus bx plus c. ax au carré plus bx plus c مكتوبة على هاد الشكل هذا. متى تكون عندنا لا فونكسيون على هذا الشكل كنشوفوا ا اسكو ا بوزيتيف او بيان نيجاتيف. الا كان ا بوزيتيف كنحسب موان بي سور 12. داكوغ، دونك اشنو كندير؟ لو طابلو دو فارياسيون اكس هنا موان لانفيني تال بلس لانفيني لان دي اف سي ار، وهنايا كندير هاد موان بي سور 12 في الوسط موان بي سور 12. الا كان ا بوزيتيف سيتادير دي كرواسونت، وهنا كندير ليماج ديال موان بي سور 12.
هادشي فقط كوم رابيل، لأن هادشي شفتو في لو ترون كومان. تتكون عندك لا فونكسيون على هاد الشكل هذا، فونكسيون بولينوميال. يعني غتشوف إلا كانت أ بوزيتيف دونك دي كروسونت. إلا كانت أ نيجاتيف شنو كتحسب عاوتاني موان بي سور دوزا بنفس الطريقة باش حسبتي هادي، وكتشوف إكس موان بي هنايا موان لانفيني موان بي سور دوزا بلس لانفيني. هنا قلنا دي كروسونت، هنا إلا كانت أ نيجاتيف كروسونت دي كروسونت، وهنا كدير اف دو موان بي سور دوزا. داكوغ. دونك إلا كانت أ بوزيتيف تيكون عندنا طابلو دو فارياسيون على هاد الشكل، كانت أ نيجاتيف على هاد الشكل. دونك حنا شنو عندنا؟ هذا هو أ كيكون لاصق مع إكس أو كاري، أ ديالنا في هاد الحالة هو واحد راه بوزيتيف، دونك غتكون عندنا شنو غتقول هنايا؟ on a A est égal à 1 strictement positif. D'accord? Et on a moins B sur 2A. Moins B sur 2A est égal à. شحال كتساوي B هنايا؟ C'est moins 4. Moins B هي 4 sur 2 fois A. A قلنا كتساوي 1. جوج في 1 هي جوج. est égal à 4 sur 2 هي 2. Donc moins B sur 2A هي 2. كتمشي نيشان يعني تحت لو طابلو دو فارياسيون ديالك. هنايا إكس موان لانفيني، هنا موان بي سيغ دوزا لقيناها هي 2 وهنا بلس لانفيني. داكوغ. هنايا اف دو إكس. شنو قلنا؟ أ كتساوي واحد بوزيتيف، دونك عندنا هاد الحالة هادي أ بوزيتيف يعني دي كروسونت. هنايا شنو كنديرو؟ اف دو بي أو اف دو موان بي سيغ دوزا. موان بي سيغ دوزا لقيناها هي 2 يعني اف دو 2 هنايا كروسونت. Donc, c'est le tableau de variation de la fonction f. Alors, on passe à la troisième question. Troisième question, montrer que f de 2 est une valeur minimale de f sur r. Alors, troisième question, montrant que f de 2 est une valeur minimale de f sur l'intervalle r. Donc, on a comme un rappel sur valeur minimale. On dit que f de a en général est une valeur minimale de f sur un intervalle i si et seulement si pour tout x de cet intervalle f de x toujours supérieur ou égal à f de a. هادشي فقط comme rappel. احنا شفنا هادشي في الدرس. Alors هنا باش نمونطري بلي f de 2 est une valeur minimale de f, خصني نلقى بلي f de x supérieur ou égal à f de 2 quel que soit x appartient à r. D'accord. باش نبين ان f de 2 est une valeur minimale de f sur r, خصني نبين quel que soit x appartient à r, f de x supérieur ou égal à f de 2. باش نلقى f de x supérieur ou égal à f de 2 غنمشي نحسب la différence f de x moins f de 2 خصني نلقاها supérieur à 0. راه ديجا عندنا ليكسبريسيون ديال f ونقدروا نحسبوا ليماج ديال 2 باغ f، دونك ونحسبوا لا ديفيرونس خصنا نلقاوه بوزيتيف. هذه طريقه واحده اخرى كاع اللي سهله. الا رجعنا لو طابلو دو فارياسيون دو لا فونكسيون f، يعني في لا كيسيون 2 شنو لقينا بلي f il est décroissante sur l'intervalle moins l'infini 2 ou croissante sur l'intervalle 2 plus l'infini. يعني تقدر تقول d'après le tableau de variation de la fonction f, on a f est décroissante sur l'intervalle ou croissante sur l'intervalle. Donc نيشان f de 2 est une valeur minimale. هذه هي أصغر قيمة كتاخذها f يعني sur r. هيا لاحظوا أصغر قيمة هي هذه. La fonction ديالنا جاية نازلة حتى لهاد لو بوين pour coordonner 2 f de 2 وطالعة. دونك أصغر قيمة غتاخدها f هي هذه f de 2. داكوغ. دونك إلا حسبنا f de 2 شحال غنلقاو؟ f de 2 تيكالا عندنا f لي x كتساوي x au carré moins 4x plus 2. دونك 2 au carré 4 moins 4 fois 2 يعني moins 8. 4 moins 8 تعطيني moins 4. moins 4 plus 2 هي moins 2. alors f de 2 est égal à moins 2. هنايا ممكن تحطو نيشان moins 2. D'accord. Donc f de 2 est une valeur minimale d'après le tableau de variation.
هذه طريقة. اولا نمشي نحسب هاد الشيء في لي اكس ناقص في لي جوج خصني نلقاه بوزيتيف. دونك اون تخدم بالطريقة اللي بغيتي. في لي اكس موان اف دو 2 يتيكالا نعوض اف لي اكس بالتعبير ديالو. شحال لقينا قلنا اف لي اكس عندنا اف لي اكس هي اكس او كاري موان 4 اكس بلس 2 اكس او كاري موان 4 اكس بلس 2 موان اف دو 2 حسبنا اف دو 2 لقيناها موان 2 يعني موان 2 دونك بلس 2 تيكالا اكس او كاري موان 4 اكس بلس 4. دونك كيفاش غنعرف هادشي واش بوزيتيف ولا نيجاتيف؟ غنحسب دلتا. دونك دلتا سي بي كاري هي بي موان 4 دونك بي كاري سي 16 موان 4 فوا ا فوا سي 4 فوا ا هنايا هي 1 فوا سي هي 4 دونك 4 فوا 1 فوا 4 دونك يتيكالا 16 موان 4 فوا 1 سي 4 فوا 4 16 16 موان 16 يتيكالا 0. دونك لو سين ديال هاد ليكسبرسيون سي لو سين دو ا. ا هنايا il est positif دونك هنايا تتكون عندي لو سين ديال ا سور هاد الانترفال دونك ا هنايا هي 1 دونك غتكون بلس وهنايا غتكون في هاد الانترفال بلس تتكون ميم سين في هاد لي زانترفال دونك بلس بلس دونك راه بلس في هاد الانترفال كامل في موان لانفيني حتى بلس لانفيني دونك لو سين ديالي ديال هاد اكس او كاري موان 4 اكس بلس 4 هي هادي سور هاد الانترفال موان لانفيني حتى بلس لانفيني delta est égal à 0 donc le signe il est positif sur R يعني هاد الشيء راه positif quel que soit x appartient à moins l'infini de plus l'infini يعني هاد l'intervalle كامل. alors f de x moins f de 2 est positif quel que soit x appartient à R. alors f de x moins f de 2 positif c'est-à-dire f de x راها supérieur ou égal à f de 2 quel que soit x appartient à R. Quel que soit x appartient à R, f de x supérieur à f de 2. Donc f de 2 est une valeur minimale de f sur R. Donc f de 2 est une valeur minimale de f sur R. Alors on passe à la question 4. Quatrième question. Petite a, vérifier que f de 0 est égal à g de 0. Alors, quatrième question, petite a, vérifions que f de 0 est égal à g de 0. Donc, on a f de x est égal à x au carré moins 4x plus 2. نحسبوا f de 0 ونحسبوا g de 0 خصنا نلقاوهم متساويين. قالك vérifie فقط. Alors, f de 0 est égal à 0 exposant 2 moins 4 fois 0 plus 2. Donc f de 0 est égal à 0 au carré c'est 0 moins 4 fois 0 0 plus 2 c'est 2. Donc f de 0 est égal à 2. Et on a g les x est égal à racine carrée de x plus 4. Alors g de 0 est égal à racine 0 plus 4 est égal à racine carrée de 4 est égal à 2. f de 0 est égal à 2, g de 0 est égal à 2, donc le do ou minho, f de 0 est égal à g de 0. D'accord? On passe à la question suivante. La question B, calculer j de moins 4, j de moins 3, j de moins 2, f de 1, f de 3, f de 4. Alors, نفس الطريقة, on calcule j de moins 4, j de moins 3, j de moins 2, f de 1, f de 3, f de 4. Alors, نبداو ب j de moins 4. Déjà, هي j عندنا. Donc, on a, نعاودو نكتبوها j de x est égal à racine x plus 4. Alors, g de moins 4 est égal à racine moins 4 plus 4. يعني بلاصة x غنحط moins 4. Moins 4 plus 4, c'est 0. Donc, si racine 0 est égal à 0. هي j de moins 4 est égal à 0. Et j de moins 3 est égal à racine moins 3 plus 4. Moins 3 plus 4. Moins 3 plus 4, c'est 1. Donc, si racine 1 est égal à 1. Et g de moins 2 est égal à racine moins 2 plus 4. Est égal à moins 2 plus 4, c'est 2. يعني racine de 2 est égal à, إلا حسبناها شحال غتعطينا
racine de 2 هي racine de 2 égal à 1,4. Donc تقريبا 1,4. f de 1 نمشيو دابا نحسبو f de 1 دي هي f. Alors et on a f de x est égal à x carré moins 4x plus 2. f de 1 est égal à 1 au carré moins 4 fois 1 plus 2 est égal à 1 au carré c'est 1. Il y a 1 moins 4 plus 2 est égal à 1 moins 4, il y a moins 3. Moins 3 plus 2 c'est moins 1. Il y a moins 3 plus 2 الإشارة سالبة والفرق يعطينا واحد. f de 3 est égal à 3 au carré moins 4 fois 3 plus 2 est égal à 3 au carré c'est 9. هنا هي moins 12 plus 2. Donc est égal à 9 moins 12 هنا هي le signe غتكون moins. و 12 ناقص 9 هي 3. Donc ناقص 3 زائد 2 هي ناقص 1. f de 4 si 4 exposant 2 moins 4 fois 4 plus 2 est égal à 16 moins 16 plus 2 est égal à 2. 16 moins 16 0, 0 plus 2 c'est 2. Alors à chaque fois de la question, on passe à la question suivante. La question C, tracez dans le même repère O et G les courbes CF et CG. Alors voilà la courbe, bien le repère O et G. قالوا لنا نشوفوا في le même repère O et G les courbes CF et CG. نبداو بلا courbe CG. غنستعنوا بدوك لي فالور اللي لقينا في لا كيسيون بي. بهاد لي فالور هادو هاد لي زيماج. وغنستعنوا بلو طابلو دو فارياسيون. شنو عندنا هنايا G؟ la fonction G est strictement croissante sur l'intervalle moins 4 plus l'infini. يعني غنلقاوها strictement croissante. غنستعنوا بدي فالور. ديجا حسبنا G de 0 و F de 0 لقيناهم هما 2. يعني هاد لا فونكسيون F و لا فونكسيون G لا كورب ديالهم غيدوز من هاد لو بوين بور كوردوني 0 2. دونك غتلاحظ إلا خدينا x est égal à 0 هادي هي 2. داكوغ ها هي واحد لو بوين غتمر منها لا فونكسيون ديالنا G و غتمر منها لا فونكسيون F حيت كيتساوى. يعني غيتقاطعوا هنايا لي كورب غيتقاطعوا في هاد لو بوين. داكوغ هي واحد لو بوين لقيناها. وحسبنا جي دو موان 4 لقيناها 0. يعني إلا خدينا x est égal à موان 4 ها هي ليماج ديال موان 4 سي 0. دونك غتبقى هاد لو بوين نيت هنايا. وحسبنا جي دو موان 3 لقيناها 1. إلا خدينا x est égal à موان 3 دونك ليماج سي 1 ها هي واحد لو بوين. حسبنا جي دو موان 2 إلا خدينا x est égal à موان 2 لقينا تقريبا 1,4 موان 2 تقريبا 1,4 يعني موان 2 سي 1,4 تقريبا هنايا. دونك هادو هما النقاط. ملي تنهضرو على كورب هو لونسومبل دي بوين. دونك حنا خدينا واحد شحال من نقطة هادي 1 2 3 4 بركة. وكنعرفو أن يعني دابخي لو طابلو دو فارياسيون أن جي إي كرواسونت إي ستريكتومون كرواسونت سور لانترفال موان 4 بلس لانفيني. موان 4 تشال بلس لانفيني. لا فونكسيون غتبقى غادية بهاد الشكل هذا. دونك غتكون غادية بهاد الشكل. هاهي. دونك فوالا سي جي هذا هو سي جي لا كورب دو لا فونكسيون جي. ولا فونكسيون جي ديالنا هي هادي جي لي اكس اي تيغال غاسين اكس بلس 4. راه هي غاسين اكس بلس ا. ديجا هضرنا على كورب ديال غاسين اكس بلس ا. راه تيكون يعني غادي بشكل تزايدي من موان 4 من موان ا بصفة عامة موان ا حتى بلس لانفيني. راه هو هذا إلا رجعتو للدرس. ا في هاد لوكا هي 4. دونك من موان 4 حتى بلس لانفيني. دابا نشوفو سي اف. نرجعو لو طابلو دو فارياسيون ديال اف هو هذا. دونك لا فونكسيون إلي ديكرواسونت في هاد لانترفال موان لانفيني تال 2. دونك غنشوف موان لانفيني تال 2 فين هي موان لانفيني تال 2. هي موان لانفيني تال 2. لا فونكسيون غنلقاوها ديكرواسونت من موان لانفيني تال 2. وغتكون كرواسونت عاوتاني من 2 تال بلس لانفيني. دونك غنستعنو بدي زيماج. ليماج الاولانيه اللي عندنا هي اف دو 0 تيغال 2 هي اللي حسبنا قبيله. ها هي
اف دو زيرو لقيناها كتساوي جوج، هاهي اف دو زيرو تيكالا دو، إذا ها واحد لو بوان اف دو زيرو تيكالا دو، لي كورب قلنا غيتقاطعو هنا. مزيان، نشوفو اف دو ان، اف دو ان تيكالا موان ان، إلا خدينا اكس تيكالا ان ليماج غتكون موان ان، هنايا ان ليماج موان ان، هاهي واحد لو بوان، اكس تيكالا ان ليماج موان ان، هاهي واحد لو بوان. زيد عندنا اف دو تخوا لقيناها نيت موان ان، إلا خدينا اكس تيكالا تخوا ليماج سي موان ان، تخوا ليماج غتكون هي نيت موان ان، هاهي. f de 4 est égal à 2. f de 4 est égal à 2. هي 4 هي 2. alors من بعد كنعرفوا ان نرجعوا لو طابلو دو فارياسيون، ليماج ديال 2 سي موان 2، ليماج ديال 2 هي موان 2، f de 2 est égal à موان 2، f de 2 سي موان 2، ها هي. من بعد كيفاش غنلاقيو بين هاد النقاط؟ كنعرفوا ان لا كورب ديال هاد لا فونكسيون هادي x au carré moins 4x plus 2 est une parabole de centre ou bien de sommet هاد لو بوان هادي 2 f de 2 2 f de 2 يعني est une parabole غتجي على شكل بارابول. دونك غنبقاو غاديين، هي تجي على شكل شلجم. دونك حاولوا تقادو هادشي وغترجع طالعة كوم سا. دونك هذا هو سي اف، هذا هو لا كورب دو لا فونكسيون اف، يكون سو فورم دين بارابول دو سونتر بيان دو سومي دو اف دو 2 اللي هي موان 2، هذا هو لو سونتر ديال هاد لو بارابول. Alors on passe à autre question. Cinquième question, on considère la fonction h définie sur l'intervalle moins 4 plus l'infini par h de x est égal à x moins 4 racine x plus 4 plus 6. La question petite a montré que pour tout x de l'intervalle moins 4 plus l'infini, on a h de x est égal à f rangé de x. Alors la question 5, on a la fonction h définie par cette expression. La question petite a montré que pour tout x de l'intervalle moins 4 plus l'infini, h de x est égal à f rangé de x. نبينو أن التعبير هذا كيساوي f rangé de x، عندنا f وعندنا g، غنمشيو حنا نحسبو f rangé de x، خصنا نلقاوها كتساوي هادشي. قالك مونطري كو h كتساوي، ممكن تبدا من هادي وتلقاها كتساوي h. دونك غنحسبو f rangé، on بعدا f لي x شحال كتساوي؟ كتساوي x au carré moins 4 x plus 2 et g de x est égal à racine carrée x plus 4. Alors, شنو بغينا؟ f rangé de x est égal à f les g les x. هذه هي f les x، يعني هنا الفاريابل هو x، دونك هنا غيولي الفاريابل هو g de x. دونك هنا x au carré غتولي عندنا g x au carré plus 4 fois g x plus 2. Donc, il est égal à f de gx, il y a gx au carré, moins 4 fois g de x, plus 2. Alors, on a g de x, l'expression de la racine x plus 4. Donc, si racine x plus 4 au carré, moins 4 fois g de x, il y a une fois racine x plus 4, plus 2. Alors, il est égal à, on a x plus 4 là positif. علاش x plus 4 positif؟ لأن x appartient à l'intervalle moins 4 plus l'infini. شنو هي x appartient à l'intervalle moins 4 plus l'infini؟ C'est-à-dire x supérieur ou égal à moins 4. x supérieur ou égal à moins 4 c'est-à-dire x plus 4 رجعنا moins 4 للطرف ولا نزيدو للطرفين plus 4 تعطينا supérieur ou égal à 0. donc x plus 4 راه positif. donc الأس غيحيد الغاسين غتبقى عندنا x plus 4 ها هي moins 4 racine x plus 4 plus 2. Donc plus 4 plus 8 égale à plus 6. Donc ça égale x moins 4 racine x plus 4.
هنا 4 بلس 2 غتعطينا بلس 6. لاحظوا التعبير اللي لقينا قارنوه مع هذا التعبير هذا x موان 4 غاسين x بلس 4 بلس 6 هو نفس هذا التعبير. هذه هي h دو x دونك سا ايكال h دو x. شنو لقينا بلي f رونجي دو x تيكالا h دو x. لقينا داكشي اللي طلبوا منا دونك h دو x تيكالا f rangé de x. D'où, pour tout x de l'intervalle moins 4 plus l'infini, h de x est égal à f rangé de x. h de x f rangé de x. Alors on passe à la question suivante. La question B, déduire que la fonction h est strictement décroissante sur l'intervalle moins 4, 0 est strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. Alors la question B, on déduit que la fonction h est strictement décroissante sur moins 4, 0. نبداو بهذا l'intervalle. هنا بغينا ندرسو la monotonie de la composée. لأن شنو هي h؟ h راه هي f rangé. يعني c'est la composée de deux fonctions g et f. دونك إلا رجعتو للدرس راه شفنا كيفاش كنشوفو وكيفاش كنعرفو la monotonie de la fonction composée. يعني la monotonie de la fonction composée راه عندها علاقة بهاد لي دو فونكسيون. دونك باش ندرس la monotonie ديال f rangé شوفوا معايا هاد الخطة بعدا. يعني f rangé دونك x هنايا g لي x هنا لا فونكسيون g هنايا f لي g لي x. دونك هذه هي f rangé f rangé f لي g لي x هي هذه. دونك باش نعرف لا مونوتوني ديال هاد لا فونكسيون f rangé سور واحد لانترفال i خصني نشوف كي داير هاد لا فونكسيون جي سور لانترفال i. هنايا الا كان x ابارتي ا لانترفال i كنلقى هنا لي زيماج ديال لي زيليمون دو i هنايا دونك جي دو i كيلكو سوا x ابارتي ا i كنحصل على ليماج ديال هاد ليمون في هاد لانترفال يعني بلا فونكسيون جي. داكوغ دونك غنمشي ندرس لا مونوتوني ديال جي سور لانترفال i وديال اف سور جي دو اي. دائما حطو قدامك هاد الخطوط هادي باش تدرس لا مونوتوني ديال اف رونجي. كنهضر دابا على اف رونجي سور واحد لانترفال اي. دونك غدرس جي سور لانترفال اي غتشوف جي كي دايره يعني واش كرواسونت ولا دي كرواسونت سور اي و اف سور جي دو اي يعني سور ليماج ديال هاد اي. دونك نمشيو نشوفو دابا جي كي دايره سور لانترفال اي ديالنا هو موان 4 0. غنرجعو لو طابلو دو فارياسيون ديال لا فونكسيون جي اللي شفنا في لا بروميير كيسيون. دونك إلا رجعنا لا بروميير كيسيون عندنا هذا هو لو طابلو دو فارياسيون ديال لا فونكسيون جي سور لانترفال موان 4 بلس لانفيني. سور موان 4 بلس لانفيني إلي كرواسونت. حنا شنو بغينا سور اش سور موان 4 0. موان 4 حتى بلس لانفيني راه كاين هنا 0. دونك موان 4 موان 3 موان 2 موان 1 0. وعاوتاني هنا واحد جوج حتى بلس لانفيني. دونك هذا هو لانترفال موان 4 0. كي دايره لا فونكسيون ديالنا هنايا إلي كرواسونت. دونك بويسك جي كرواسونت سور موان 4 بلس لانفيني وهاد موان 4 بلس لانفيني انكلوي دون هاد لانترفال موان 4 بلس لانفيني دونك إلي كرواسونت سور موان 4 0. الوغ شنو غنكتبو دونك غنمشيو دابا نشوفو جي سور هاد لانترفال اي. غنقولو on a G est strictement croissante sur l'intervalle moins 4 plus l'infini. D'après le tableau de variation, d'après la question 1. Donc G est strictement croissante sur l'intervalle moins 4 plus l'infini. D'après la question 1. D'accord? D'après la question 1. Ou là, d'après le tableau de variation de la fonction g. D'où g est strictement croissante. Donc g est strictement croissante sur l'intervalle. بما أنها croissante moins 4 plus l'infini. Donc la croissante moins 4 0. Moins 4 0. De G est strictement croissante sur l'intervalle moins 4, 0.
sur هاد l'intervalle. دونك حنا شنو بغينا نشوفو جي كي دايره في هاد الانترفال اي في موان 4 0 لقيناها كرواسونت. ها هي جي إلي كرواسونت. دابا غنمشيو نشوفو كي دايره اف في جي دو اي في ليماج ديال هاد الانترفال. نمشيو دابا نحسبو بعدا ليماج ديال هاد الانترفال باغ اف، يعني غنحسبو عفوا باغ جي باش نشوفو اف في هاد الانترفال جي دو اي، يعني غنحسب جي دو موان 4 0 et on a g de l'intervalle moins 4 0 est égal à la fonction g راها croissante. Donc نيشان g de moins 4 ما غيتغيرش الترتيب g de 0 لأن g تقدر دير هنايا كار جي اي croissante est égal à g de moins 4. ها هي g de x. إلا عوضنا x بموان 4 غتعطينا غاسين موان 4 بلس 4 هي غاسين 0 est égal à 0. Donc j de moins 4 est égal à 0. j de 0 إلا عوضنا x ب 0 0 بلس 4 غتعطينا هنا 4 غاسين 4 سي 2 دونك غتعطينا 2. دونك j de moins 4 0 سي l'intervalle 0 2. دابا شنو غنمشيو نديرو غنشوفو كي دايره f، يعني غنشوفو لا مونوتوني دو f sur هاد l'intervalle 0 2. ديجا راه عندنا لو طابلو دو فارياسيون ديال اف، غنرجعو ليه فين هو هذا. شفنا في لا كيسيون 2 اف شنو بغينا حنايا؟ بغينا لانترفال 0 2. فين هو لانترفال 0 2؟ ها هي موال لانفيني حتى ل 2، هنايا كاين 2 هنايا 1 0 2 1 0. دونك حنا بغينا 0 2 0 2 l'intervalle 0 2 ها هو هنا. كي دايره لا فونكسيون في هاد الانترفال لاحظوها كي دايره في هاد الانترفال إلي ديكرواسونت. ها هي دونك نتا شنو غتقول on a f d'après la question 2 il décroissante ها هي décroissante sur moins l'infini 2 par suite دو حيت هاد الانترفال 0 2 راه كاين وسط هاد الانترفال الكبير moins 2 moins l'infini 2. Donc, la décroissante sur l'intervalle 0,2. Donc, on a la fonction f i décroissante, i strictement décroissante sur l'intervalle moins l'infini 2. هاي من موان لانفيني حتى ل 2 راها ستريكتومون ديكرواسونت لا فونكسيون اف، وغدير بين قوسين دابخي لو طابلو دو فارياسيون دو اف. دابخي لو طابلو دو فارياسيون دو اف تي في اف طابلو دو فارياسيون دو اف، ولا غتقول دابخي لا كيستيون 2 بحال بحال. Donc, puisque la fonction est décroissante sur moins l'infini 2, alors la de f est strictement décroissante, strictement décroissante sur l'intervalle 0,2. تقدر تقول car l'intervalle 0,2 inclut dans l'intervalle. D'accord? Donc, حنا دابا شنو لقينا؟ لقينا g il est croissante sur l'intervalle ou f décroissante sur l'image ديال هاد l'intervalle. دونك شنو غنستنتجو؟ شنو كنعرفو كرواسونت ديكرواسونت هاد لي دو فونكسيون عندهم لا مونوتوني اوبوزي. الا رجعتو للفيديو اللي شرحنا فيه هادشي قلنا ملي تتكون عندنا دو مونوتوني اوبوزي الوغ لا فونكسيون كومبوزي اي ديكرواسونت، وهادشي اللي طلبو منا اصلا قالك ديدوير كو لا فونكسيون h est strictement décroissante في هاد l'intervalle. Donc d'après هادشي كامل puisque هادي croissante وهادي décroissante يعني دي monotonies opposées, alors la fonction f rangée اللي هي h, la fonction f rangée اللي هي h il est décroissante. Donc la par suite f rangée اللي هي h اللي كتساوي h est strictement décroissante
strictement décroissante sur l'intervalle moins 4, 0. دابا غنمشيو نشوفو أو نستنتجو أنها strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. On déduit que H est strictement بنفس الطريقة strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. دونك اشنو غنمشيو نديرو هاد اش نرجعو لديك الخطوط اللي حطينا هنايا هي اف اون جي. غنمشي عاوتاني نشوف كي دايره جي في لانترفال اي جي في لانترفال اي. اشنا هو اي ديالنا هنايا؟ هذا هو اي. غنشوف جي كي دايره في لانترفال 0 بلس لانفيني. نرجع نيت للطابلو دو فارياسيون ديال جي. ها هي عندنا d'après le tableau de variation la fonction g il est strictement croissante sur l'intervalle moins 4 tel plus l'infini. وها هي عندنا 0 هنايا. كي دايره هنايا في l'intervalle 0 tel plus l'infini راها croissante. Donc d'après le tableau de variation g il est strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. Donc on a g est strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. On va dire d'après la question 1 ou là d'après le tableau de variation de la fonction g, tvg. D'accord? Donc d'abord g est strictement croissante sur l'intervalle. دابا غنمشي نحسب ليماج ديال هاد الانترفال. غنحسب جي دو 0 بلس لانفيني. دونك غنرجع دائما للخطط. خصني نشوف اف كي دايره في جي دو اي. اذا اي اون دونك باش نحسب ليماج ديال هاد الانترفال دونك اون ناخد ندير لونكادرومون اكس ابارتيان ا لانترفال 0 بلس لانفيني. دونك بغيت جي ديال هاد الانترفال. جي دو اكس كتساوي racine x plus 4. غنمشي ندير لونكادرومون لهادشي. دونك x appartient à 0 plus l'infini, ça implique que x supérieur ou égal à 0. دونك حنا شنو بغينا؟ هنا 0 plus l'infini, x supérieur ou égal à 0. دونك غنزيدو 4 للطرفين x plus 4. بغينا نديرو لونكادرومون لهادي. دونك غنزيد هنايا 4 supérieur ou égal à 4. دونك كي دايره x plus 4 x plus 4 راها بوزيتيف. دونك غندخل هنا لا راسين كاري وندخل هنا لا راسين كاري. الوغ هنا x بلس 4 قلنا بوزيتيف لان x راه بوزيتيف و 4 بوزيتيف. لا سوم دو دو نومبر بوزيتيف توجور بوزيتيف. دونك سا امبليك كو ندخل لا راسين كاري راسين x بلس 4 سيبيريور ايكال راسين 4. دخلنا لا راسين هنا ودخلنا لا راسين هنايا. دونك سا امبليك كو شنو هي راسين x بلس 4 راه هي جي دو x. الوغ جي دو x supérieur ou égal à racine 4 اللي هي 2. Donc هنا quel que soit x appartient à 0 plus l'infini, l'image toujours supérieure ou égal à 2. شنو هي j de x supérieur ou égal à 2? C'est-à-dire j de x appartient à l'intervalle 2 plus l'infini. Donc هنا شنو نقولوا l'image ديال هاد l'intervalle 0 plus l'infini هو 2 plus l'infini. Alors g de l'intervalle 0 plus l'infini est égal à 2 plus l'infini. Donc غنمشي نشوف f كي دايره في هذا الانترفال. et on a f. نرجع لو طابلو دو فارياسيون ديال f في هذا الانترفال de plus l'infini. هو 2 plus l'infini كي دايره لا فونكسيون. هنايا 2 تاع plus l'infini هذه f de 2. يعني من هذا الانترفال 2 تاع plus l'infini هاد لا فونكسيون il est croissante. دونك هنا غير ما بقاتش هادشي. نورمالمون هي 2 هي f de 2 غادي هكا. Donc, في l'intervalle de plus l'infini, la fonction f il est strictement croissante. Donc, et on a f est strictement croissante sur 2 plus l'infini, on va dire d'après
نتكمل هادشي لو طابلو de variation de la fonction f ولا d'après la question 2. D'accord. دابا شنو لقينا بلي g est strictement croissante هي croissante sur هاد l'intervalle و f حتى هي strictement croissante. شنو كنعرفو croissante même monotonie c'est-à-dire la composée est croissante. تكون عندنا même monotonie نيشان لا فونكسيون راه croissante. ملي تنقول même monotonie c'est-à-dire soit croissante soit décroissante. المهم غير تكون même monotonie alors la composée ديال هاد لي دو فونكسيون راه غيكون croissante. دونك شنو غنستنتج هو منه دو f rangé اللي هي h est strictement croissante sur l'intervalle 0 plus l'infini. إذا هادشي اللي كاين في هاد لا فيديو. موعدنا فيديوهات أخرى إن شاء الله وبحوله. الفيديو الموالي إن شاء الله غنشوفو لا كوريكسيون دي دوفوار ليبر نيميرو 2 يعني النموذج الثاني وغنحاولو نشوفو نبداو بلا كوريكسيون دو بروميير اكزرسيس كونسيرنون لو كور د لا لوجيك. هذا هو الاكزرسيس قدامكم حاولوا تخدموه. موعدنا فيديو آخر إن شاء الله. أعناكم الله.